نادر، هاڻي تنهنجي طبيعت ڪيئن آ؟ مان ٺيڪ آهيان. مان ڪير آهيان؟ مون کي سڃاڻيندو؟ تون مائي آهين، مائي. مان تنهنجي ادي آهيان. ڇا آهيان؟ ادي. هي ڪير آ؟ ادي مائي. ادي مائي نه، هي تنهنجي ڀاڄائي آهي. ڇا آهي؟ ڀاڄائي. شاباش. نادر، هي ڪير آهي؟ مائي ڀاڄائي. ڀاڄائي نه، هي سدوري آهي. سدوري. مهرو، هاڻي ته نادر ڪافي بهتر آ. سڀ ڪجهه ڳالهائي به اٿو ۽ هن کي ته هاڻي سڀ ڪجهه ياد به رهي ٿو. ها بلڪل، وقت ڏاڍو گذري چڪو آهي ۽ هاڻي نادر به ڪجهه بهتر آ. پر هن سان ڇا ٿي گذريو آهي، اهو هن ويچاري کي ياد ئي ڪونهي. اهو به هن کي آهستي آهستي ياد اچي ويندو. الله سائين ڪري ته نادر سائين کي سڀ ڪجهه ياد اچي وڃي. بانو، سالار آيو گهر يا اڃا گم آ؟ فون ڪئي هئائين، چيائين ته مان فيصلي ۾ آهيان، شام تائين اچي ويندم. هن کي اڳواٽ ٻڌائڻ کپي ته جيئن اسان پريشان نه ٿيون. سائڻ، ڳوٺ ۾ ڳالهه پئي هلي ته بشوء زال وڪڻي ڇڏي آ. ڇا؟ اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ زال ته ڇا، پر ڪو به انسان نٿو وڪامي سگهي. سائڻ، توهان ته آهيو وڏا ماڻهو. توهان کي ڪهڙي خبر ته هتي احساس، جذبا، محبتون سڀ سڀ هتي وڪامي وڃن. چڱو چڱو، هاڻي گهڻو نه ڳالهاء، هل وڃي ماني ٺاهه. هيانء نه هار چاچا، هيانء نه هار. چوندا آهن ته 40 راتيون چور جون هونديون آهن، هڪڙي رات ڀاڳي جي هوندي آهي ۽ اها رات چور جي زندگيء جي آخري رات هوندي. هن ظلم جي باهه کي مان درياهه ۾ ٻوڏ سمجهي وسامي ڇڏيندس. تون ڏسجانء چاچا، ظلم جي گهرن ۾ محبت جا گلاب ٽڙندا. نه پٽ سلطان، نه. اسين غريب آهيون، هو اسان کان ڏاڍا آهن. اسين انهن کان ڪونه وڙهي سگهنداسين. شايد اسان پيدا ئي ظلم سهڻ لاء ٿيا آهيون. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.